Hi everybody، مرحبا بكم من جديد على قناتي English Language Learning with كمال. في هذا الفيديو سنرى معا الدرس الثالث من سلسلة دليل نطق اللغة الإنجليزية، والذي ستتعلمون فيه كيفية نطق أحد الأصوات المشهورة في اللغة الإنجليزية وهو صوت بالإضافة إلى قواعد تهجئة هذا الصوت، حيث سنرى الحروف والكلمات التي يقع فيها هذا الصوت. أولا وقبل كل شيء لنقم بتعريف هذا الصوت. The sound is a long single sound. That's why doctors ask you to say this sound to see what is behind your mouth, as in the word father. الصوت هو صوت فردي ممدود كالألف الممدودة في اللغة العربية، لكنها مفخمة. لهذا فالأطباء يطلبون من المريض أن ينطق هذا الصوت ليتمكنوا من رؤية ما وراء اللسان، كما في كلمة father أب. ولمعرفة نطق هذا الصوت لابد من معرفة شكل الفم، الفك واللسان. كما في الصورة، فشكل الفم يكون مفتوح بشكل واسع كما لو أنك تريد التثاؤب. بالنسبة للفك فيتم خفضه، أما اللسان فيكون منخفض مع تحريكه إلى الخلف. ينتج عن ذلك الصوت كالألف الممدودة لكن مع التفخيم. أما الآن فسننتقل إلى قواعد التهجئة، بمعنى الأحرف والكلمات التي يأتي فيها هذا الصوت. The sound can be found in the following spelling patterns. يمكن العثور على الصوت في أنماط التهجئة التالية. With words with AR، الكلمات التي تحتوي على AR. أمثلة: arm ذراع، bark ينبح، card بطاقة، dark مظلم، farm مزرعة، guard حارس، harm يؤذي، large كبير، marble رخام، party حفلة، sarcasm سخرية، tardy متأخر، yard ساحة. القاعدة التالية تقول: words with the following sounds: aunt, aunts, and, ask and o. الكلمات التي تحتوي على الأصوات aunt, aunts, and, ask، وبعض الكلمات التي تحتوي على حرف او. أمثلة: دراما، example مثال، sample عينة، branch فرع، ranch مزرعة كبيرة، advance تقدم، chance فرصة، dance رقصة، France فرنسا، glance نظرة خاطفة، command يأمر، demand طلب، reprimand توبيخ، after بعد، calf عجل، half نصف، staff طاقم، telegraph تلغراف، ask يسأل، basket سلة، class فصل دراسي، glass زجاج، grass عشب، pass يمرر، castle قلعة، fast سريع، last أخير، mask قناع، past ماضي، task مهمة، boss رئيس،
fog ضباب. hot حار. knock يقرع. lost مفقود. rod قصبة صيد. wrong خاطئ. وهناك أيضا كلمات أخرى يأتي فيها هذا الصوت والتي يتم تمييزها والتعرف عليها بالممارسة. لننتقل الآن إلى أغلب الكلمات وأشهرها والتي تحتوي على هذا الصوت. arms صدقة. calm هادئ. palm كف أو نخلة. spa منتجع صحي. squad فرقة. swamp مستنقع. swap مبادلة أو مقايضة. want يريد. wash يغسل. watch يتفرج أو يراقب. yacht يخت. almond لوز. drama دراما. father أب. garage مرأب. lava حمم بركانية. massage تدليك. pasta معكرونة. quarrel شجار. squander يبدد أو يبذر. swallow يبتلع. wallet محفظة نقود. wander يتجول. apart بعيدا أو بمعزل. argue يجادل. arm ذراع. army جيش. article مقالة. artist فنان. bar حانة أو عصا. car سيارة. card بطاقة. carpet سجادة. charge تهمة أو يشحن. charm سحر. charming ساحر أو جذاب. chart رسم بياني. dark داكن أو مظلم. far بعيد. farm مزرعة. garden حديقة. guard حارس. guitar القيثارة. hard صعب. harm ضرر أو يؤذي. large كبير. mark علامة. market سوق. park منتزه. part جزء. party حفلة. regard يعتبر أو احترام. remark ملاحظة أو تعليق. sharp حاد. smart ذكي. start بداية أو يبدأ. target هدف. warrior محارب. block كتلة أو مربع سكني. blonde أشقر أو شقراء. bomb قنبلة. boss رئيس. glass لمعان أو طلاء لماع. God الله. not ليس. dodge مراوغة أو يتجنب. fog ضباب. fox ثعلب. shock صدمة. hog خنزير. hot حار. job مهنة. knob
مقبض الباب. knock يقرع، يدق أو يطرق. loss خسارة. lost ضائع. on على. plot حبكة أو مؤامرة. prompt سريع أو إشارة. rob يسلب أو يسرق. rod عصا أو قصبة صيد. soft ناعم. song أغنية. stop يتوقف أو يوقف. top قمة. wrong خاطئ. comma فاصلة. comment تعليق. commerce تجارة. common مشترك أو شائع. concrete ملموس. body جسم. bother يزعج. bottom أسفل أو القاع. chaos فوضى. closet خزانة. doctor طبيب. dollar دولار. coffee قهوة. colleague زميل. column عمود. monster وحش. novel رواية. object شيء أو موضوع. conscious صاح أو واع. contest مسابقة. contrast تناقض أو اختلاف. gossip ترترة أو نميمة. honest صادق. icon رمز. offer عرض. olive زيتون. option خيار. pocket جيب. problem مشكلة. product منتوج. project مشروع. copy ينسخ أو نسخة. cottage كوخ. solid صلب. sorry آسف. logic منطق. model نموذج. toxic سام. respond يجيب. alcohol كحول. chocolate شوكولاتة. comedy كوميديا. confidence ثقة. crocodile تمساح. hospital مستشفى. lottery اليانصيب. obstacle عقبة. opposite مقابل أو عكس. oxygen الأكسجين. dialogue حوار. document وثيقة. economy اقتصاد. prodigy نابغة أو معجزة. moderate معتدل. modify يعدل أو يغير. monitor مراقب أو شاشة. sovereign عاهل أو حاكم أو ملك. policy سياسة. طبعا هذه الكلمات لها طرق أخرى للنطق، حيث ركزنا في هذه الحلقة على أشهرها وهو صوت وبهذا نأتي إلى نهاية هذا الفيديو. إذا أعجبكم هذا الدرس يمكنكم الضغط على زر لايك أو كتابة تعليق، ولمشاهدة كل ما هو جديد يمكنكم الضغط على سبسكرايب مع تفعيل الجرس. أشكركم على المشاهدة، أراكم قريبا.